بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ ساری جیڑھی مونگی ہے، اپݨا کݨک آلی، اوندا پاݨی مکمل تھی ڳئے تے او ٻہوں ہݨ بہترین کنڈیشن وچ تھی ڳئی ہے۔ مزید تہاکوں نئی انفارمیشن ݙیندے رہ ویسوں، کیونکہ کیڑا لڳ ڳیا ہئی کافی، جنہی وجہ توں جو تھوڑے جی سٹریس وچ آ ڳئی۔ ڄل تے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے تساں ݙیہدے پئے ہو ساݙا جیڑھا نا سولر پینل لڳا کھڑے، بس اے ہک گن اے پئے، ݙو گن پروں پئن۔ ماشاءاللہ ساری ساݙی جیڑھے نا فائنل تھی ویسی اڄ تقریباً 2-3 گھنٹے دے اندر اندر۔ ٻال ساݙے جیڑھے نا سارے دھندے پئن ہمسائیں دے، ماشاءاللہ ٻہوں دلیر ہوندن۔ دیہات دے ٻچے جیڑھے نا ٻہوں دلیر ہوندن۔ شہری جیڑھا نا او نہیں دھاں سڳدا۔ دیہات دے ٻچے ٻہوں دلیر ہوندن۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ ٻچے ٻہوں انجوائے کریندے پئن۔ گرمی ٻہوں ہے، کافی حد تئیں گرم لو گھلی کھڑی ہے، ٻہوں زیادہ گرم ہوا۔ ساری موٹر چلدی پئی۔ چھوٹے چھوٹے ٻچے جیڑھے نا اپݨا گرمی ختم کرݨ کیتے دھاوݨ آئے ودن۔ ماشاءاللہ، اللہ انہاں دی حیاتی رکھے۔ اے مونگی دی پوزیشن ہے، ماشاءاللہ کجھ ساہ اچ ول آئی ہے، پاݨی لڳدا ڳیا، سپرے ہی ہک تھی ڳئی ہے تے ساہ اچ ول آئی ہے۔ مزید جیڑھے او وݙی تھی ہوسی تاں تہاکوں ݙکھیسوں بہتر کنڈیشن جیڑھے تھی ویسی۔ ہݨ ایندے وچ جیڑھا نا گند ٻہوں زیادہ ہے۔ اے ݙیہدے پئے ہو تساں، جڑی بوٹیاں ٻہوں زیادہ ہن کسی تے جیڑھیاں نظر آندیاں پئن۔ ہک ساݙی زبان ہے جیڑھا نا ویڑھی آہدن۔ ساݙی زبان وچ ہک ویڑھی آہدن، ساݙی مونگی زیادہ ویڑھی ہے۔ تے اساں اے جو بس اے پاݨی لا تے کل پرسوں ویڑھی دی سپرے کریسوں، ولا ݙوجھا کیڑے دی سپرے کریسوں، ہک مسلسل کیڑے دی سپرے لازمی کریسوں۔ اے مونگی the position ہے، ویلی تھوڑی پتر کھا ڳئی ہے، کیڑا پتر کھا ڳئے۔ ہݨ بہتر کنڈیشن، پاݨی لڳدا ڳیا، ہک سپرے وی تھی ڳئی ہے۔ پاݨی لاوݨ کوں پہلے ݙو سپرے کیتے سے، ول وی، کیونکہ چوچیدار ساری گندم ہے، لیٹ گندم۔ تے ہوندا کیڑا آ تے ہک چمبڑ ڳئے تے ایندے پتے سارے کھا ڳیا۔ باقی اللہ تعالیٰ مالک ہے، روزی دا مالک اللہ تعالیٰ ہے، بہتر کنڈیشن ہے جیڑھے تھیسی، محنت کریندے پیوں۔ ول تہاکوں اساں ݙکھیسوں۔ ہݨ اے پوزیشن ہے بہترین، ماشاءاللہ ساوا، ہرے رنگ دی ساری تھی ڳئی ہے۔ کافی گرمی ہے، جنہی وجہ توں گرم لو چلی کھڑی ہے کافی حد تائیں۔ جنہیں وچ چھوٹے چھوٹے ٻال جیڑھے نا دھاں تے گھر ولے ویندن۔ اے تہاکوں اساں ݙکھیندے پیوں۔ اے اپݨی دھاں شاں تے گرمی دی وجہ توں اپݨی گرمی ختم کرݨ توں دھاں تے۔ ٻہوں دلیر ہن، جیڑھا نا گاؤں دے ٻال۔ اے پوزیشن ہے، پاݨی بس اینڈ کیتی ودے ساݙا جو۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک ضرور کیتا کرو تے سبسکرائب لازمی کرو، فالو کرو، اس بیل آئیکن کوں دبا ݙیو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تئیں ملدی رہ ونڄے۔ اللہ حافظ تے ساریں دی خیر ہووے، ہسدے تے وسدے رہو۔